هذا التكوين ديال الاسبوع هذا كان اكثر عمق صراحه من السابق، كانت استفاده اكثر من السابق، الا ان كاين ملاحظات الاستفاده كانت كيف قالت الاستاذه. العمل خاص يبقى مستمر، ليس فقط ما بين الاخوه المشرفين على الجيني وحنايا، وانما حدا مع البروغرام. لان اذا كان واحد النوع ديال القطيعه ومشينا اليوم وهذا البيسي سديتو وسديت هذا الشيء التكوين اللي كاين هنا، غادي نسقط ديما في ديك السلبيات ديال التكوين السابق. لذلك الاستمراريه مفروضه. واش نتوما وضعتوا لنا واحد برنامج اخر لتكوين مستقبلي بنفس المجموعه؟ ما كرهناش لو انه يكون مثلا في هذه الايام هذه قبل العطله ديال الصيف، ولا ما كاين شيء بعد بدايه الدخول المدرسي، على اساس ان يكون واحد تذكير لما رايناه وما سينتظرنا وكيف سنواجهه. حنا لدينا اعتقد بان الفورماسيون والاستفاده غادي نواصلوا العمل ديالنا، غنوصلوا دخلنا هذا المشروع هذا ميثاق شرف ما يمكنناش نتراجعوا عليه ابدا، لان ترجعنا عليه كان ما درناش حاجه. لكن اتمنى انكم تكونوا برمجتوا للقاء تكويني مستقبلي قبل الدخول المدرسي حتى نواجه ما هو آت. وشكرا لكل من اشرف على Bien sûr, dans le démarrage, il y avait bien sûr la vision n'était pas tout à fait claire. Maintenant, je ne dirais pas qu'elle est claire, mais elle est quasiment claire. D'accord? Elle est quasiment claire. Pourquoi? Parce qu'il y a des contraintes qui nous attendent. Il y a toujours des points d'interrogation sur plusieurs choses. J'espère que ça va s'éclaircir bien sûr c'est-à-dire dans le futur, pendant la pratique. D'accord? Maintenant, on a acquis presque les 75% du travail. On estime qu'on est prêt de prendre la relève d'un facilitateur. Mais en général, moi je présume que 6 jours n'étaient pas tellement suffisants bien sûr pour une formation avec cette grande importance. D'accord? Donc on voulait bien sûr que ce soit plus fort, plus renforcé, plus pratiqué. Donc ce qui nous manquait de plus, c'est la pratique. Voilà, on a eu les acquis théoriquement, ça a très bien marché. Et bien sûr, dans un cadre d'équipe, avec un esprit d'équipe, etc., on a vraiment senti une réelle implication dans le travail, mais ça n'empêche qu'il y a je ne dirais pas des ambiguïtés, mais des petites choses qui ne sont pas toujours claires. Mais comme j'ai dit au début, j'espère que ça va s'éclaircir quand on serait dans le bain réellement et quand on va toucher réellement les problèmes qu'il y a pour concrétiser, pour la généralisation réelle du programme GENI. الإخوة المشرفين بدون استثناء على هذا البرنامج فعلا أنا حصلت استفادة وتغيرت واحد الرؤية اللي كانت عندنا مختلفة. اللي بغيت نختصر ونقول هو أنه ونحن على نهاية الموسم الدراسي، فنأكد الكلام ديال السي الغريم. نتمنى على أنه يكون لقاء آخر للتذكير وللتركيز وللتثبيت، لأنه غادي تكون عندنا واحد الفترة ديال 4 شهور ممكن إذا ما مارسنا شيء، ولهذا أنه الدعوة إلى إعادة، لأنه خدينا ما هو نظري أكثر ولكن كيبقى دائما التطبيق هو الجانب الأساسي. هذا هو اللي بغيت نقولو. شكرا للجميع. تبين لي أننا توصلنا لواحد جوج ديال الأهداف جد مهمة. أولا القدرة على التكيف مع هذا التوجه الجديد اللي يرمي إلى إدماج التكنولوجيا في المجال التربوي. ثم أحسست بذلك على القدرة على التكيف إلى حد ما، ثم القدرة على تكييف هذه المعطيات التكنولوجية واستثمارها في المجال التربوي. حقيقة مقارنة ما بين وضعية الانطلاق وبعد مرور 6 أيام أحسست بأن هناك كاين فرق على مستوى نوعي وكمي. هذا جانب. ثم لا تفوتني الفرصة لأنوي بالسادة الأساتذة وأتقاسم معهم وخاصة التدخل الأخير. حبذا لو كان في بداية السنة الدراسية المقبلة أن نعزز ذلك بجانب تطبيقي
ولو في 3 أيام على الأقل. هذا جانب. ثم إحساس آخر له أثر نفسي وبيولوجي هو أننا كاين هناك إحساس من الخروج من الإطار ديال الانفرادي والعزلة وإلى آخره إلى تصور موحد وإحساس بأهمية هذا surtout au niveau pratique. Donc, créer un petit, créer un groupe et ainsi de suite. Donc, la conclusion, donc tout le monde, enfin, presque tout le monde, demande qu'il y aura d'autres formations au niveau pratique. Alors, il a كنا حنا نتقطع القضيه اخرى يكون كاباب دو فيغ لوتوفورماسيون يعني استثناء لما لقات على العاتق ديالهم واحد نقدر نقول الثقل لان خصهم يمشيو بريباريو ديالهم ولا في ايام ولا كان شي رونكونتر ابري 2 ولا 3 موا ولا 4 موا داك الساعه غادي يبان احسن دونك لي ديفيكولتي غادي يبانوا اون كلير اشنو قدرنا نديروا بوحدنا اشنو تعلمنا اشنو باقي خصنا نتعلموا غادي يكون داكشي بوكو بلو كلير وكم سا on pourrait cibler la formation on peut appeler après c'est une formation je suggère et je veux toujours une continuité, une suite, voilà qu'il y ait d'autres rencontres dans les délais les plus proches. Il ne faut pas que ça traîne. مثلا دابا 3 4 mois ولا 5 mois ولا حتى لا رونتري سكولير ولا ربما غنكونوا بردنا ربما غنكونوا مشينا certaines choses. Alors je préfère que ça soit oui dans les délais les plus اعتقد بان غيكون تكوين ديال بحال السنه الماضيه بحال الجيني واحد يعني غتكون ديزينيسياسيون ديال الاعلانيات ولذلك كنلقى واحد الشيء جديد اللي هو جميل يعني استغلال المواد المتوفره والتواصل داخل المنظومه التعليميه بشكل عام وهذا On va pas se quitter pour se dire adieu, mais on va se rencontrer à Nîmes, bien sûr. Mais on tient quand même, je tiens, au nom de tous les professeurs participants, à remercier toute l'équipe de la formation, وعلى رأسها قادر التوبالي, Monsieur Rachid Hicham, Monsieur Adid. Alors, merci beaucoup pour votre compréhension. وكنتمنى تسمحوا لنا إلا قدر منا شي comportement باش نقولها لك. Et on espère bien sûr une continuation et un suivi après cette formation. إذا غادي نعتبروا كلمة ختامية ديال جميع الأساتذة كتعبر على الرأي ديالهم ونحن نشكركم من الناحية ديال ما كاين لا ديرونجمون ما كاين لا شي حاجة الحمد لله حنا كنا بواحد لومبيونس ديال الإخوان ديال الزملاء وبغينا ننجحوا هذا الشونجمون وهذا هو كان الهدف تاعنا وبالتالي لو وقعت بعض الأمور اللي بسيطة صغيرة نديروها بين قوسين ونتجاوزوها على أساس إن شاء الله الاستمرار. كانت كلها كتكون هذا هو المسألة ديالنا على وجه ديالنا. إذا كل شيء مقبول وكل شيء ناصر وكل شيء الحمد لله.